درود و درحبات اوست میڈیکل احوال 8/9/2021 آشا وانگ لوٹیت عائشہ محمد عمر کے 9 سال چوکن تو مند گیابا نشتاق آیک پادیا لنگت بزام معذورت گوستگیں سالہ اوست رویل پنڈنے مگا دس گرک بوتگو ٹرائی سیکلے دیک بوتگو پائیے علاج واسطہ ہم جوت کنک بندات کتاک عائشہ محمد عمر اوستا دس گپتا گو اوست میڈیکل ٹیم باس بشرم قادرہ ڈاکٹر پیش داشتہ گو گوشتگ آئیے پادے علاج بیت اوستا ہمیں فیصلہ کتا کہ آشا لٹا پچ بگیب تو وتی پادانی سرا آیا وانگا راہ بدن ای وحدی آ کراچی آئین تو آپریشن ہرچ 1,80,000 کل دارین چا اوست نیمگا انشاءاللہ آئیے علاج کنک بیت تو ماگوں بلوچ راجا دزبندی کنے کسا سالیں بانک آشائے کمک کو مددتا علم بکنن جود پار کسا اوس پبے وسا اوس ویلفیئر آرگنائزیشن بلوچستان شنکار اوست میڈیا کمیٹی